اچھا آغا صاحب ماشاءاللہ قافلہ تو قائد مونا یا تو نما آخری انت پوائنٹ انت ون پوائنٹ کی نم اوڑا راضی مرور نم درناس ملے نا صاحب فی الحال دا کہ قائد اور پارٹی نا اعلان اندم مسونے کہ دا مارنگ سنگتا تکلی ہے لک دا وقت کا نندرنا ہے تینا راڑی دا سگوڑا صاحب علاوی در شاید کیرار و پٹھیکا نمک کے نو دا سے نہیں تینے بہتر کاری سیاست دے مرے سے اللہ سلامت کی دیکھ جا کنٹینر رکھ دا پارے کہ ظاہر کرنے گا کہ نن مذاکرات کی نہ دا قافلے مونا علم بس صاحب گوڑا حضور کیر نن غریب تینا زور نن خلو بس بس سنگت آتی سنگت ویلکم ٹیم کہتے بہرحال کرے سردار اختر جان تو نن ساتن سردار اختر جان تو کہیں اس کا ساتن اور دا صدا کے کاروان ڈیننگٹن تانگی گودی مارنگ جل متائیں نن کلاتا بفانے نن کرے گودی نہ خاطر ڈیننگٹیون اونا سنگتا تے کہ کلنا دعا اندازے کہ ننا دا گودی تا اللہ تا حفاظت کی ارا بندگاک بلوچستان کی جد و جہد کرے اللہ افتا حفاظت کی اللہ افت کرے کامیاب و کامران کی اور نن کرے دا کہ ننا نیاڑی تا گدا تے چکانے نن کرے دا گدا تا بدلے انشاءاللہ تعالی الون مارچ نا اعلان سردار صاحب کرے نہیں گزارا پیش تمانو قافلہ کئی جگہ رکاوٹ چاہتے کرے نو اینو کاسنن کلات انتظار اچھیون الحمدللہ کلات نا مخلوق بغیرت تیلا جوش و ولولہ چی تینا دانتا دانتا سلوک و انتظار اچھی داسی پیغام اسے کٹ پتلیہ سرکار کے کہ مخلوق کے کہرے نی رکاوٹ آتے تو ان کا پیس ہے کیونکہ سنگت سپارے بیادا تیتر آدھا بٹیر دا سرکار کرے آدھا تیتر آدھا بٹیر نا سی کردار ادا کرنے گا ٹھیک